وشدل، وشدل ہمدانے۔ او، بیا منی دلوش، منی ہمبل۔ ہاں، وشدل۔ بونگپ۔ دلوش، بیا ہمے زیکیں گپا کمک باز دیما بریں۔ بچار دلوش، ہمے زیکیں گپ کہ بام استار آزاد جمالدینی، بشیر بیدار، نصیر، ہما شرتریں گال کہ قوم پرست گوشتگ انت و لوٹ انت۔ آ وہداں بام استار مردم اشانا توار کرت کوریں نشنالیسم، ہما چمش نیے حقیقت نگندن۔ ہمے وڑا وہدے کہ سیدی وڑیں مردمے زا و حال حبر بوت، مئے وڑیں مردمے بد برت، گڑا ما نہ یک برے چنت رندا شتگیں چیرا ہما مردمے گورا کہ ہنگت وانگ بلکہ نویسگ نزان۔ و ما ہم شر سرپد بیتگاں کہ مسئلہ چی انت۔ بلے آ چہ اوداں کہ در بیتگ انت، مطلب، وتی ملک و کوڈوکاں بیتگ انت، نوں اے قصہ دگہ وڑ بیتہ۔ بلے وشدل، بچار من ترا ہمے گوشگ لوٹوں۔ یک سوسیالیست، کمونیست پارٹی مردمے چونکا آزاد بلوچستانی گپاں جنت، آئی شعر و دستونک و غزل و لوٹیت۔ گڑا تو گوشے کہ اے ہنچو پہ مراد و پہ مول و پہ مقصد ہمے وڑا بیتگ کہ مہلوک بازی بوا۔ نہ، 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 دلوش، بچا، گپ اش انت کہ مئے مردم ہم بلوچ انت۔ باز کس نزانتگ کہ اے بلوچ قوم پرست و پدا سوسیالیسم اے مرز و سیمسر کجا انت؟ اے بوت کنت کہ کمک باز ہمے خیال بہ بیت کہ مئے مردمے ہونا جوشا گیشتر برزا بارت، بلے مقصد اشی نہ بوتگ کہ بہ یک کسے را بازی دیگ بہ بیت، ردی بہ بیت۔ بلے اے دوئیناں دلوش گوں ہمدگراں ڈیک نہ ورنت۔ اصل گپ منی ہمش انت۔ چنینگو آوانی واجکاراں ہنچیں لہتیں مردم بیتگ کہ بگوشتیں مثلاً لنین ءِ گوارزہت ایں یا ہمے تنظیم ءِ نماسگ ایں و بنائی ارث رستہ، ایدگرانا گپ و ہبرے نبیت، اگر بیت باید پہ سار ہوش بکنے۔ چوشیں مردم ہر کجا ہم در کپیت، بلے اصل گپ ہمش انت کہ اے مقصد، گلام مقصدا، اے منزلا، گوام منزلا، یک نہ انت کہ ہچی، گوں ہمدگرا باز پرک انت۔ بچار وشدل، تو گوشے کہ اصلائی و بلوچ بیتگ انت، چطورکا بلوچی نوشی و بلوٹن؟ دلوش، بچا اے گپ اے وڑا انت کہ ما درست بازی وارتگ۔ اے تنظیم ہمے وڑا اڈ بیتگ کہ کرد و ترک و بلوچ و ایدگر و آدگر یکین بازین قومی انت، یکین چما چارگ بنت، ہرچی کہ آ وت بلوٹن ما ہما کنیں، ما ہما منیں۔ اصلا ای اشانی پلاتفورم و پروگرام و مانیفست بوتہ راستے، بلے پہ مہلوکی بازی دئیگا اشانی مول مراد اشی نبوتہ۔ رندا ما سک سک پکا بیتیں، مطمئن بیتیں۔ دلوش کردستان توکا رادیوی سرا کشانی یک رادونی بوتگ۔ چامانی مندگیں مردماں کہ گوستگیں کنگرس ءَ 6، 7، 8 سال گوستگ ات، گڑا 6، 7 سال، گڑا سئے مردم پش کپتگ ات۔ یکیں ڈنا و دوینا گوئد مڑگا وتا کہ کجام اے رادونا وتی زورا گیشتر بکنت و ہمدگرا جنگا وتنت و چیزی مردم سنگت جنگ بیتگ ات۔ واجکار بلوچ را دن بلوچستان کہ تو باید انت برو یک جڑپے بجن کہ چی ما و گوک و نہ، ما گندگیں، زانگیں، ودن چی بیتگ۔ ما ہنگر نزانیں کہ میاریگیں، مسئلہ چی۔ تو مہلوک راہ بدے کہ جڑپ بجن کہ چنا گروپ آئی وتی پارٹی جار بجن کہ من گوئی پارٹی ہوں۔ اور بلوچ ہم مردم نانش وارتگ، نگنش وارتگ۔ دلوش تو گوشے اگہ تئی مول مراد چہ اے گپا ہمیش انت کہ تو وتی بلوچ ءَ یک کلہے بدے، ہو، بالکل واجہ۔ گپ ہمیش انت، بچا یک ڈنی ہچبر، ہچبر تئی وشی ءَ نہ لوٹیت۔ چوشیں وہداں چست ایر بیگ انت، ہنی بیتہ باز کس بلوچ کنت، بلوچ دوست کنت، یہ گوشیت، آ گوشیت۔ ما ہمے خیال ذہن مردم بیتگیں کہ بلوچ شہید بات بازی موارد، بلے ہنگت ہنگت مردم گندگ انت، او پرک سک باز انت۔ پرک اشی انت، تو بچار وہدے ہما بلوچ کہ گواناواں ہور بیتگن، مئے رندا بیتگن، دیستگش کا لنش نوکی ای شتگ انت و ای ہنگت شیرگ دئیگ انت۔ مرد دیستگی کہ ای شیرگانی دیستہ کاہانے راہی گیشینتہ، گوشی اینگو شتہ۔ پرچی زانتگ اگہ من برواں گڑا آ جنگ ما بلوچاں۔ و ہنیگین بلوچ بچار۔ پرک باز۔ بلوچ بازی مور۔ گپ بازیں۔ یک دگہ کسانیں مسئلہ کہ مئے ہوزدار ءَ، جاؤ ءَ، مئے چونایا مئے ملک ءَ کلندر گپتہ ہشک انت، نہ ہورے بیت و نہ جمبرے بیت۔ نہ بی، بلے اگہ بہ بیت، گڑا ہنچ بیت کہ مہلوکی کشار و گندم و پیماز و ہر چیز گریب بلوچ ءَ بیتگ، ہما مزنیں ترنگول ٹوہیں درو مردمی عذاب کتگ۔ دراجکش بوت، بے حال مکن۔ دلوش باندا۔ زندگ بات۔